Voilà, c'est Mademoiselle Maziou. Ça fait récemment que j'ai commencé à faire des vidéos instructives sur YouTube. Où je remercie Gannes, les Votaw Aliya, que ce soit à l'intérieur du pays ou à l'international. Merci énormément. Et j'encourage tout le monde à faire ce qu'ils aiment. C'est tout. Ce que vous aimez, il faut le faire, il faut continuer. Voilà, merci à vous. Je tiens à remercier tout le monde d'avoir voté. Et aussi, je tiens à remercier tous les candidats pour leurs vidéos concernant la thématique de la prévention mondiale. Merci. Voilà. وفا من قناة مامزال مازي من الجزائر تلقاوني في أسبوع المرأة اللي نظمتو بودكاست عربية من 8 مارس إلى 15 مارس. ما تنساوش تلقاو ليكا. بون سي وفا معلم مادموزيل مازي وبيان سور اللي ما يعرفونيش بون روح شوف لي فيديو تاعيتو. نشكر بودكاست عربية تاع اللي داروا أسبوع المرأة 8 مارس حتى 15 مارس نورمالمون 2016. سي لا بروميير اديسيون و جو بونس كو نجحت فريمون. فو دوموندي ليكيب تاع بودكاست عربية يقولوا لكم بيان سور. بون نشكرهم انورميمون على واش داروا و اوسي ما تنساوش تشوفوا لي فيديو اللي حطوهم بزاف و تروحوا للسيت اوسي و تشكروهم. اوكي بون اليوم رانا في الميت اب تاع لي يوتيوبر لي جا شوية سافا جاو لي فان و يا بلان دي يوتيوبر و يوتيوبرز سورتو يوتيوبرز. يوسف ما حبش يشبع